سرائیکی وسیب دے میرے سارے بھیݨ بھراویں کوں خوش آمدید۔ جتھاں رہو ہسدے وسدے خوش تے خوشحال رہو۔ 2026 شروع تھیوݨ والے، کیا ایں 2026 دے وچ وی عمران خان دا بیانیہ ہی حکومت کریسی یا مریم نواز دی جیڑھی پرفارمنس ہے جیندے تے اوکوں ٻہوں اعتماد ہے، او عمران خان دا بیانیہ دفن کرݨ وچ کامیاب تھی ویسی؟ کل لودھراں دے وچ مریم نواز طلباء دی ہک ٻہوں وݙی گیدرنگ کنے خطاب کیتے۔ او خطاب بڑا دبنگ ہئی۔ اوندا لہجہ جیڑھا ہئی مریم نواز دا، او بڑا زبردست ہئی، بڑا پر اعتماد ہئی۔ لڳدا پیا ہئی جیویں مریم نواز کوں اپݨی پرفارمنس دے اتے بڑا بھروسہ ہے اور اوکوں ہݨ امید ہے کہ جیڑھا آوݨ والا سال ہے، آوݨ والا وقت ہے، او شاید عمران خان دا جیڑھا جادو عوام دے اتے سر چڑھ کے ٻلیندا پیا پچھلے کئی سالیں کنے، شاید اوکوں توڑݨ وچ او کامیاب تھی ویسی۔ لیکن اے تاں وقت ݙسیسی کہ او کامیاب تھیندی یا نہیں تھیندی۔ لیکن کل جو اوں تقریر کیتی ہے، اوندے جیڑھے اہم پوائنٹس ہن، میں اڄ تہاݙے نال او ڈسکس کرݨا چاہنداں۔ اور اوں عمران خان صاحب دے حوالے نال بالواسطہ، بلاواسطہ کیا ڳالھ کیتی ہے، اوندے بارے چ وی اساں گفتگو کریسوں۔ مگر میݙی گزارش اے ہے کہ ایں چینل کوں ضرور سبسکرائب کر گھنائے، تہاݙے اپݨے بھرا the channel ہے، تہاݙا چینل ہے، اور ایکوں لائک شیئر وی کر گھدا کرو۔ اور جیڑھے دوست سرائیکی نہیں سمجھیندے، انہیں نال وی اے گزارش ہے کہ ایکوں انہیں دوستیں نال ضرور شیئر کر ݙیون، جیڑھے سرائیکی ٻولݨ تے سمجھݨ والے ہوون۔ میں تہاݙے ساریاں دا شکر گزار رہ ویساں۔ کل لودھراں دے وچ مریم نواز ڳئی ہئی، اتھاں ٻہوں سارے کالجز تے یونیورسٹیز جیڑھی جنوبی پنجاب دیاں ہن، انہیں دے سٹوڈنٹس اتھاں موجود ہن۔ ٻہوں وݙی گیدرنگ ہئی، کوئی 10، 12 ہزار طلباء اتھاں موجود ہن، جنہیں کوں، انہیں چوں کافی سارے لوگوں کوں اتھاں سکالرشپس دا اناؤنس تھیوݨا ہئی، لیپ ٹاپس ملݨے ہن۔ اے تقریب جیڑھی ہئی بڑی زبردست قسم تقریب ہئی، اور خاص طور تے مریم نواز دی جیڑھی تقریر ہئی او بڑی دبنگ ہئی۔ اوندے وچ اوں بڑے دعوے کیتے ہن، اور اوں آکھے جی اساں جیڑھا 2026 دا سال ہے اوکوں نوجواناں دا سال قرار ݙیندے پئے ہیں، اور I T city اساں بݨیندے پئے ہیں، اور نوجوانیں کوں روبوٹکس سکھیسوں، اوکوں جیڑھی مشین the technology او سکھیسوں، اوکوں کیا آہدن، اے آئی دے استعمال دا جیڑھا ہے اوکوں، انہیں کوں سکل ݙیسوں، اور پوری دنیا دے وچ انہیں واسطے روزگار دے دروازے کھلیسوں، انہیں کوں ویزے ݙیسوں، انہیں کوں ٹکٹاں ݙیسوں، انہیں کوں روزگار تک پہنچیسوں۔ اور اتھوں تک آکھیسی کہ 1 لکھ اساں نوکریاں اڳلے سال نوجوانیں کوں ݙیسوں، انہیں کوئی کوں انٹرنشپ تے، کہیں کوں مستقل ملازمت ملسی، جنہیں کوں پنجاب حکومت دے نال، پنجاب حکومت دے مختلف محکمے وچ کم کرݨ دا موقع ملسی۔ یعنی ٻہوں ساریاں ایسیاں ڳالھیں ہن جیڑھیاں نوجوانیں واسطے بڑیاں اٹریکشن دا باعث تھی سڳدے ہن۔ نوجوانیں واسطے تہاکوں پتہ ہے کہ جیڑھا نوجوان تعلیم حاصل کر گھندے، اوکوں سب توں زیادہ جیڑھی چیز دی ضرورت ہوندی ہے، او نوکری دی ہوندی ہے۔ کیونکہ والدین اپݨی جمع پونجی اوندے تے خرچ کیتی ہوندی ہے، پوری زندگی دا سرمایہ خرچ کر ݙیندن، ایں امید دے اتے کہ جݙاں او پڑھ لکھ ویسن اور کجھ انہاں کوں کوئی نوکری ملسی، او کجھ کمیسن، او اپݨے جیڑھے ٻئے بھیݨ بھرا ہوندے ہن، والدین ہوندے ہن، انہیں دی ضروریات دے وچ انہیں دی مدد کریسن۔ تے اے نعرہ جیڑھا نوکری دا ہوندے، اے بڑا دلکش نعرہ ہوندے، اے بندے کوں بڑا اچھا لڳدے سݨݨ وچ کہ یار میکوں اچھی نوکری مل ویسی، میݙی جیڑھی کیا آہدن حیثیت بدل ویسی، میکوں میݙی زندگی دے وچ ہک مقام جیڑھا انسان کوں چاہیدا ہوندے او مل ویسی۔ تے مریم نواز ایں حوالے نال ٻہوں ساری گفتگو کیتی ہے اور اوں کیا آہدن کہ بالواسطہ تے بلاواسطہ ٻی حکومت تے تنقید وی کیتی ہے۔ مثال طور تے کے پی کے دے حوالے نال اوں ڳالھ کیتی کہ اوندا جیڑھا منظر ہے او لڳدے جیویں کھنڈرات ہوون، اتھاں روڈز کوئی نہیں، اتھاں بساں کوئی نہیں، اتھاں کوئی صحت دی سہولیات کوئی نہیں، اتھاں جناب صاحب ایجوکیشن دا او لیول یا او جیڑھا ہوݨا چاہیدے ہک معیار او کوئی نہیں۔ ایویں سندھ دے وی حالات ایہو جہے ہن۔ اوں اے وی ݙسے کہ این ایف سی ایوارڈ دے وچ ہر صوبے کوں اتنے ہی پیسے ملدن جیویں ساکوں ملدن، بلکہ اساں گھٹ گھندے ہیں، اساں اپݨا کجھ شیئر جیڑھا ہے ݙوجھے صوبے واسطے چھوڑ وی ݙیندے ہیں۔ اور اے آکھیا ویندے پنجاب کنے ٻہوں پیسہ ہے، پنجاب کنے وی اتنا ہی پیسہ ہے جتنا ٻئے صوبے کنے ہوندے، لیکن فرق اے ہے کہ پنجاب دی جیڑھی حکومت ہے، اے وی اور ایندے کنے پہلے وی جیڑھی حکومتاں ہوندیاں ہن، او عوام دے اتے خرچ کریندے ہن، انہیں دا جیڑھا ہے کہ زیادہ جیڑھا پیسہ ہے، او عوام دے فلاح و بہبود تے خرچ تھیندے، روڈز تے خرچ تھیندے، بسیں تے خرچ تھیندے، انفراسٹرکچر تے خرچ تھیندے، کسانیں تے خرچ تھیندے، تعلیم تے خرچ تھیندے، صحت تے خرچ تھیندے، اور او ایں وجہ نال تہاکوں فرق نظر آندے، اور اے فرق جیڑھا ہے دن بدن ودھدا ویندے۔ بلکہ ہݨ تاں لوگ اے آکھݨ لڳ ڳئن کہ اگر مریم 5 سال پورے کر ڳئی تاں پنجاب تے ٻئے صوبیں دے وچ زمین آسمان دا فرق پئے ویسی، بلکہ ایندے وجہ نال نفرتاں وی ودھ ویسن۔ کیونکہ لوگ سمجھیسن کہ شاید جیویں ہک ٻئے صوبے جیڑھے ہن، جیڑھے چھوٹے صوبے ہن، او ہمیشہ توں اے آہدن کہ یار پنجاب سارا حصہ کھا ویندے، پنجاب سارے پیسے کھا ویندے، اساں ٹیکس کٹھے کریندے ہیں لیکن کھا پنجاب ویندے۔ بلکہ کئی سارے کراچی دے دوست آہدن کہ یار جے لاہور وچ تہاݙی سڑکاں بݨدن، اے ساݙے پیسے جیڑھے ہوندن اتھاں کراچی اساں کٹھے کریندے ہیں، او لاہور تے خرچ تھیندن۔ تے ایں چیز کوں وی مریم نواز کل ایندے تے خطاب کیتے اور ایں چیز کوں انہیں ایڈریس کیتے۔ اوں آکھے کہ بھائی ایویں کوئی نہیں، ہر کہیں دا اپݨا شیئر ہوندے، او شیئر جیکوں ملدے اور اوں حساب نال او خرچ کریندے۔ ایں وجہ نال تہاکوں فرق نظر آندے کہ پنجاب دے وچ جیڑھا پیسہ ہے اور عوام دی فلاح و بہبود تے خرچ وی تھیندے۔ اور اے ہک بڑی اچھی ڳالھ ہے اور بڑی نظر آوݨ والی ڳالھ وی ہے۔ مریم نواز اپݨے کجھ پروجیکٹس جیڑھے ہن، جیڑھے اوں ایں 5 سال وچ شروع کیتے ہن حکومت دے دوران، حالی تاں انہیں کوں 1.5 سال تھئے۔ او تساں اگر سݨو تاں لڳدے کہ پنجاب وچ 8 لکھ کسانیں کوں کسان کارڈ ݙتا ڳئے۔ پنجاب دے وچ 9000 ٻچیں دی، جنہیں دی، کیا آہدن، دل دے مریض ہن، جیڑھے چھوٹے ٻچے ہن، جنہیں کوں وی لائن تے لڳ کنے اپݨے علاج کراوݨا پوندا ہئی۔ 9000 ٻچے جیڑھے ہن، انہیں دی سرجری تھئی ہے بڑی ترجیحی بنیادیں تے، یعنی انہیں کوں انتظار نہیں کروایا ڳیا، بلکہ ہک علیحدہ شعبہ بݨا ݙتا ڳیا کہ جیڑھے ٻچے دل دے مریض ہوون، جیویں تساں ݙٹھا ہوسی، بہت سارے جیڑھے چھوٹے ٻچے ہوندن، انہیں دلیں سوراخ ہوندن اور انہیں واسطے او پیدائشی ہوندن۔ اور او جناب صاحب انہیں واسطے بڑا ضروری ہوندے کہ وقت دے اتے انہاں دا علاج تھیوے، ورنہ انہاں دی زندگی کوں خطرہ ہوندے۔ تاں او آکھے جی اساں اے شعبہ بݨائے نواں اور اوندے وچ اساں 9000 ٻچیں دی ہک سال وچ سرجری کیتی ہے۔ پنجاب دے وچ 1,25,000 گھر جیڑھے ہن، او تقریباً تکمیل دے آخری مراحل چ ہن، جنہیں وچ 50,000 گھر بݨ چکے ہن۔ پنجاب دے وچ 720 فلیٹس، جیویں میں تہاکوں پہلے وی ݙسیا ہئی، او ہݨ صنعتی ورکرز کوں تقسیم کیتے ڳئے ہن۔ اور پنجاب دے وچ 1 لکھ کنے زیادہ، 80,000 تاں سکالرشپس جیڑھیاں اسٹوڈنٹس کوں ملین، 1 لکھ لیپ ٹاپ تقسیم تھئے۔ اور اے اعلان کیتا کہ اڳلے سال 1 لکھ ای بائیکس جیڑھیاں ہن، او اسٹوڈنٹس کوں ݙتیاں ویسن۔ I T cities بݨاوݨ دا اعلان کیتا ڳئے۔ اور نہ صرف I T cities دا اعلان کیتا ڳئے، بلکہ اے آکھیا ڳئے اساں ٻچے کوں ٹریننگ ݙیسوں، اوندے بعد ولا انہیں کوں قرض ݙیسوں، انہیں کوں کاروبار شروع کرݨ سے انہیں دے سٹارٹ اپ کروا کے ݙیسوں۔ اور جیڑھے ٻچے سکل والے ہوسن، جنہیں کنے ہنر ہوسی، انہیں کوں اساں ٻاہر دے ممالک وچ ملازمتاں وی اتھاں حاصل کرݨ وچ انہیں دی مدد کریسوں، انہیں کوں ویزے تک، انہیں کوں ٹکٹیں تک ݙیسوں، انہیں کوں انہیں دی نوکری تے بٹھا کے آسوں۔ تساں سݨیا ہوسی کہ سعودی عرب نال ہک معاہدہ تھئے پنجاب حکومت دا، جیندے وچ 43,000 جیڑھے ہن جابز دیاں اتھاں اپرچونیٹیز ہن، جیڑھے پنجاب دے لوگیں کوں ملن، جنہیں وچ 10,000 تاں صرف کیا آہدن کہ نرسز ہن، پیرا میڈیکل سٹاف ہے، جنہیں کوں باقاعدہ اتھاں ٹریننگ ݙتی ویندی پئی ہے، انہیں کوں پہلے اتھاں ٹرین کیتا ویندا پئے، او ٹرین کر کے ولا انہیں کوں کیا آہدن پرواز کارڈ انہیں واسطے بݨایا ڳیا، جیندے ذریعے او نہ صرف اتھاں ٹریننگ حاصل کریسن، انہیں کوں اوندے نال انہیں دی ہک وظیفہ وی ملسی اوں ٹریننگ دے دوران، اور اوندے بعد انہیں کوں بٹھا کنے او نوکری تک چھوڑ کے آسن۔ اے ہک انقلابی اقدام ہن جیڑھے تساں پنجاب وچ اگر راہندے ہو تاں تساں سݨدے ہوسو۔ تساں اگر ہسپتالاں وچ لڳے ونڄو تاں ہسپتالاں دی حالت تساں ݙیہدے ہوسو کتنی بہتر تھی ڳئی ہے۔ ہر ہسپتال وچ فری دوائی ملدی پئی ہے۔ صرف اے نہیں بلکہ جیڑھے ہارٹ پیشنٹ ہن، کینسر دے پیشنٹ ہن، شوگر دے مریض ہن، انہیں کوں انہیں دے گھر دے وچ ہر مہینے بلکہ 2 مہینے دی دوائی جیڑھی انہیں دے گھر وچ پہنچائی ویندی ہے، انہیں کوں آ کے خود دوائی گھنݨ دی ضرورت کوئی نہیں ہسپتال وچ یا کہیں جا تے لائن لڳ کے، بلکہ انہیں دے گھریں تک دوائی خود پہنچائی ویندی ہے۔ اے وݙے وݙے اقدامات ہن جیڑھے ساݙے اکھیں دے سامݨے جیڑھے اساں ݙیہدے ٻیٹھے ہیں روز۔ اور اوندے علاوہ اگر تساں گورننس دا حال ݙیکھو تاں پنجاب دے وچ اس ٹائم جیڑھا ہے روڈز دی حالت ٻہوں بہتر تھی ڳئی ہوئی ہے۔ پنجاب دے وچ ٹریفک دا نظام ٻہوں بہتر تھی ڳیا ہوئے۔ پنجاب دے وچ قانون دی بڑی سخت عمل داری تھیندی پئی ہے۔ قبضہ مافیا دے حوالے نال جو مریم نواز اقدامات چاتن، او بڑا اپریشیٹ تھیندا پئے کہ کیویں لوگیں کوں ݙیہاڑیں دے وچ، گھنٹیں دے وچ انہیں دی زمین جیڑھی کئی کئی سالیں کنے قبضہ کر کے لوگ ٻیٹھے ہن، او انہیں کوں واپس ملدی پئی ہے۔ صرف اے نہیں بلکہ پنجاب دے وچوں ڈرگز مافیا دا خاتمہ کیتا ڳئے۔ تساں ݙیہدے پئے ہوسو، خاص طور ساݙے جنوبی پنجاب دے وچ میں تاں لوگیں نال ڳالھ بات کریندا رہ وینداں، ڈیرہ غازی خان، تونسہ شریف، کوٹ قصرانی، اے او علاقے ہن جنہیں دے وچ ڈرگز دا ٻہوں زیادہ کم ہے۔ اتھاں کم کرݨ والے لوگ ہن، ڈرگز the business کرݨ والے لوگ موجود ہن، جیڑھے کئی کئی سالیں کنے بزنس کریندے پئے ہن، جیڑھے گرفتار تھیندے ہن، ولا چھٹ ویندے ہن، ولا جناب صاحب اپݨے انہیں کم وچ لڳ ویندے ہن، انہیں دا خاتمہ کیتا ویندا پئے، انہیں دے گھریں تک پہنچ کنے انہیں کوں ایں کم کنے روکیا ویندا پئے، اور جیڑھے نہیں رکدے پئے انہیں کوں، یعنی انہیں دا ٻئے طریقے، سی سی ڈی اس واسطے بݨائی ڳئی اور سی سی ڈی انہیں دا بڑے بھرپور طریقے نال خاتمہ کریندی پئی ہے۔ پنجاب دے وچ گورننس دے حوالے نال میں ڳالھ کردا پیاں، تجاوزات دا خاتمہ تھی ڳئے، ستھرا پنجاب تہاکوں نظر آندے، ہر ڳلی صاف تھیندی ہے، ہر ڳلی پکی تھیندی پئی ہے، سیوریج دا نظام بہتر تھیندا پئے، پارکس بݨدے پئن، سکول کالجز بݨدے پئن، سکول کالجز انہیں اسپیشل ٻچیاں واسطے جیڑھے معذور ٻچے ہن انہیں واسطے سکول کالجز دا بڑا اچھا نظام شروع تھی ڳئے۔ اے ݙیڈھ ݙو سال دی حکومت دے وچ اے سب کجھ ساکوں نظر آندا پئے۔ اگر حکومت وچ ول ہووے، حکومت کجھ کرݨا چاہوے تاں اے سب کجھ ہے۔ لیکن اے ساری ڳالھیں تاں ہن جیڑھیاں اساں کریندے رہ ویندے ہیں، جیڑھیاں اساں سݨدے رہ ویندے ہیں، لیکن مریم نواز اصل وچ اے ساریاں ڳالھیں کر کے اوں جیڑھی اپݨی ڳالھ ختم کیتی، اوں ایں جا تے کیتی کہ اوں آکھیا جی بہت بیانیہ بیانیے کا کھیل کھیل لیا۔ یعنی ہݨ بیانیہ بیانیہ ٻہوں تھی ڳئے۔ عمران خان جیڑھا ساری زندگی بیانیے دے اتے اپݨی سیاست کیتی ہے، ہݨ اوندا دور نہیں رہ ڳیا۔ ہک وقت ہے جس ٹائم اے آکھیا ویندا ہے کہ پرفارمنس the کوئی فائدہ کوئی نہیں، پرفارمنس نال ووٹ نہیں ملدے، صرف جھوٹ ٻولو، ہک بیانیہ بݨاؤ اور عوام دی ساری دی ساری جیڑھی دل، کیا آہدن، اپݨی ہک حمایت ہے او حاصل کر گھنو۔ تے مریم نواز کوں بڑا اعتماد ہے اپݨی پرفارمنس دے اتے، تے او آہدی ہݨ اے بیانیے دا کھیل نہیں چلݨا۔ ہݨ جو تھیسی او جناب صاحب پرفارمنس the مقابلہ ہوسی، پرفارمنس ݙکھیسو، کم ہوسن تاں ووٹ ملسی، کم ہوسن تاں عوام دی حمایت ملسی، کم ہوسن تاں عوام دا پیار اور محبت ملسی۔ اے ہݨ اے ڳالھ کتھوں تک سچ ہے، اے کتھوں تک جھوٹ ہے، اے تاں ہݨ آوݨ والا وقت ہی ݙسیسی، کیونکہ اے سارے کمیں دے باوجود، اے ساری محنت دے باوجود، مریم نواز دی ساری کوشش دے باوجود جیڑھا ہے، حالی تک عمران خان دے بیانیے دے وچ کوئی کمزوری نظر نہیں آندی پئی، اور نہ ہی عوام دی جیڑھی حمایت ہے عمران خان کوں، اوندے وچ کوئی کمی نظر آندی پئی ہے۔ کیا اے جیڑھا پرفارمنس ہے، اے جیڑھے کم ہن، اے جیڑھے اتنے سارے پروجیکٹس ہن، اے عوام دی دل کوں بدلݨ وچ مددگار ثابت تھیسن یا کوئی نہ تھیسن؟ یا لوگ جیڑھے ہن، اے لیپ ٹاپ گھن کے، اسکالرشپ گھن کے، اے نوکریاں گھن کنے، اے سمجھسن کہ اے ساݙا حق ہئی، یا اے سمجھسن کہ اے ساکوں شاید رشوت ݙتی ویندی پئی ہے عمران خان کوں چھوڑݨ واسطے؟ لوگیں دا نظریہ کیا بݨدے، لوگ ایندے بارے چ کیا سوچیندن، ایندے بارے چ لوگ ہی اپݨی رائے ݙے سڳدن۔ تے میݙی وی تہاݙے کنے گزارش ہے کہ تساں وی اپݨی رائے ضرور ݙیوائے کہ تساں کیا سمجھیندے ہو کہ جیڑھا اڳلا سال ہے، او مریم نواز دا سال ہوسی یا عمران خان دا ہی سال ہوسی، عمران خان دے بیانیے دا ہی سال ہوسی؟ السلام علیکم۔